السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو غنشوفو لاكتيفيتي اورال اينيتي ديداكتيك 5/2024 دوموندي دي زيكسبليكاسيون سيغ لا فوري ايتاب دو برودكسيون. شوفوا هاد لي دو فوتو ونجاوبو على الاسئله. جو بران لا بارول، هي اخذ الكلمه. جيسيي ديكسبليكي لو كونتوني دو شاكين دي فوتو سو دو سو. نشوفو نشرحو هاد لي دو فوتو. هاد لي دو فوتو كيتحطو لينا إيليا إن فوري، كاينه واحد الغابة. سي تان اوندغوا بلان دارب، واحد المكان لي فيه بزاف الأشجار إي دانيمو، بزاف الحيوانات سوفاج متوحشة. اون غومارك دو سير كي مانج دو لارب، كنلاحظو كاينين جوج الايل لي كياكلو الربيع. الايل هما هاد الايل، هما هادو لي سير. إليا إن فوري سي تان اوندغوا بلان دارب إليا دانيمو سوفاج اون غومارك دو سير كي مانج دو لارب. Tu es allé dans la forêt, dans une forêt, quand et avec qui? Je vais vous montrer quand il y a le temps et avec qui il y a même. Oui, j'ai déjà visité une forêt. Je suis allé là-bas avec ma famille, ma famille. On faisait des pique-niques chaque fin de semaine. كنديرو خرجه كل نهايه الاسبوع. Oui, j'ai déjà visité une forêt avec ma famille. On faisait des pique-niques chaque fin de semaine. Je raconte comment s'est passée ma promenade dans la forêt. نعاود كيفاش دوزت هاد الخرجه ديالي او هاد الجوله في الغابه. J'ai vu des arbres, شفت الأشجار, des insectes et des animaux. C'est une très belle promenade, on s'est bien amusé. J'ai vu des arbres, des insectes et des animaux. C'est une très belle promenade, on s'est bien amusé. On s'est bien amusé. J'explique à mes camarades ce qu'ils ont pu voir dans la forêt. نشرح الأصدقاء ديالي شنو شفت في الغابة. On peut voir هنا des animaux, des insectes, des plantes. شفت الحيوانات والحشرات والأشجار. دابا غنشرح الحيوانات شنو شفت فيهم والحشرات والأشجار. On peut voir des animaux comme les singes, بحال القردة، les moineaux, les livres, les écureuils, des insectes comme les coccinelles, les fourmis, les abeilles, les plantes comme les arbres et les fleurs. On peut voir des animaux comme les singes, les moineaux, les lièvres, les écureuils et des insectes comme les coccinelles, les fourmis, les abeilles. Les plantes comme les arbres et les fleurs. الأشجار بحال الورود والنباتات والأشجار، والحشرات بحال لي كوكسينال وليزاباي النحل والنمل، والحيوانات راه بحال لي سانج القردة ولي ليافغ لي زيكيغاي. Je m'évalue et je consolide mes acquis. Y a-t-il une forêt près de ta ville ou ton village? واش حداك شي غابه في المدينه ديالك او في القريه؟ Oui, il y a une forêt près de ma ville. Près de ma ville. كاينه واحد الغابه قريبه للمدينه ديالي. كي لي سون نو، اشنو الاسم ديالها؟ كو بوتون ني تروفي، اشنو كنلقاو فيها؟ Le nom de cette forêt est Marmour. On peut trouver les arbres, des chênes, lièges, des lapins, des moineaux. تلقاو فيها أشجار البلوط، ليج، دي لابان، الأرانب، دي موانو.
اكوا سيغ لا فوري، لاش كت... لاش ك... اشنو كتفيدنا الغابه؟ لا فوري نوري اي ابريت دو نومبرو بلانت اي انيمو Il nous donne de l'air pur et des bois pour fabriquer des meubles et des papiers. La forêt nourrit et abrite de nombreux rêves ou reddits. Watadom, bzef l'ashjar, bzef nabatat ou bzef l'hayawanat. Il nous donne, كتعطينا واحد الهواء اللي هو نقي، واحد الاخشاب اللي كنصيبو بهم الموبل اي دي بابي الاوراق. Je présente à mes camarades des documents sur la forêt et j'explique leur contenu. نشرح الاصدقاء ديالي معلومات على الغابه. La forêt est un milieu où vivent différentes espèces. الغابة هي واحد المكان اللي كيعيش فيه بزاف الحياة، بزاف الحيوانات، بزاف الأنواع ديال الحيوانات. فيجيتال أربر بلانت، إلي فيجيتال أربر بلانت فلور إي أنيمال أوازو رونجور إنسيكت. لا بلي غروند فوري دي موند سو تخوف أون أميريك دي سيد. أكبر غابة في العالم كاينة في أمريكا الجنوبية، سي لا فوري دو أمازون، غابة أمازون. Je leur parle des animaux qui on peut trouver dans la forêt. أشنو من الحيوانات اللي كنلقاو في الغابة؟ هي اللي ذكرنا في السؤال جو بونس الرابع. هيا لي زانيمو كوم لي سانج لي موانو لي لياف اي زيكيراي، هادو غنعاودو نكتبو في هاد السؤال. جو لور بارل دي زانسيكت كي اون بو تروفي دون لا فوري. هنا نهضر على الحشرات اللي كاينين في الغابة، حتى هي هضرنا عليها في نفس السؤال ربعة. هيا دي زانسيكت كوم لي كوكسينال لي فورمي لي زاباي. السؤال الاخر غيهضر على لي بلونت الاشجار او النباتات. جو لو بارل دي بلونت كي اون بو تروفي دون لا فوري، اشنو من النباتات اللي كاينين في الغابه؟ لي بلونت كوم لي زاربر اي لي فلور، الاشجار والورود. الى هنا اصدقائي نكونوا سالينا هاد الصفحه 143 من مون ليفغ دو فرونسي. إلى اللقاء في فيديوهات قادمة إن شاء الله.